سلام نخلكم رخات حوات كميت خونو زي أبي يبارككم لو مرفدي أبقى هوريات سالساي معرف ندم بكله زيادة استبلتني نوشت إيك أبا حقوس دسرا سورته واو لك أبي يسوس تصفى الله بقى أبت تصفى زي بلو أوان أبت ببزوح نجر تجانا نقولو ببزوح نجر تتحزولو تصفى تقرط قولو مودة هيوت كان تايمو خانو أبزيت فلت قولو أوانسي واو أبي يسوس تصفى له إلى أملاخ مسكن لهم قلت دما نزام الاختزيات تسمعوا برقت أرجيت أبنقركم علىهم يعنتهم نابتي أبو تصفى زخونة نابتي مزفن سلام زخونة نابتي مزفن عرفت زخونة نابتي مزفن هوت زخونة يسوس كرسوس انت دعا أتوكيركم تأميتكم يولسي فوزكم كم تقبلوا شجراتكم دما كله خمس فتح أملاخ مسكن سالساي معرف قبر هوريات انت دعا رئينا حدا سبعي كاب كرسي أديو أتحيزو imagine كاب كرسي أديو أتحيزو أجرو زلمس سبعي نيرو بأجرو ستحز سبعي نيرو يعنتو تعياتي نريئة أأذانو تعياتي نسمعة أداو تعياتي ننكاسا قاسا بقى أجارو سلزة تحزقن أجارو ستحز سبتخ قبر خلقات حواتي بزوح نقر كقبر النخالة عبحانتو بوتاتو والسيني تجأبيت أخوف دبل حج دما أبز أوانزي بزوح نجر كتجبرن داخلكم بزوح نجر كتفرين داخلكم بزوح أبتزل على بوتاخت بتصحن داخلكم جن بزيد تحسكم زلهم تأثيركم دلو تحيزكم دلو دماني نعو خاء ولا حدث فتح لكم ولا حدث نعو ملس خونلكم زسانكم أبز أوانزي أبروخات حواتي بقونات حدث أبوزينا خنقركم إتي يسوس دبال ويتاي مسكن حيلو ما تسعرو زتس يسوس هاللويا أبو ملسنا حتوهم أويزلو إذا سب أيزي موعلو تجأبيتو أبتا بيت مقدس أبتا تطبق تبهال بيت مقدس كوفيلو نخلم من كمانسي سبات يوم تسكي ممنا بأزقمط أونيرو بمن تايخي ريحما دليتاتو كل نجاروسي أبيد سبات زود قصب أينيرو حدا جزيجن بيتروسن يوحنسن نبتا بيت مقدس إن أتو خلو كم كالو أتسبات مسيلو كمزقوتو لإلو نبقاتهم تأمتي بلنا أملاخ مسكن أتو كيرو نبقاتهم تأمتي إيدو النازر كح بيتروسن يوحنسن تايلو ما مسيلوكم وركن برورن يبلنان إتجيزيو زخونا مفتحي نعخا زخون يبلنان حدا نجرجنا لنا زلق زخونا مفتحي خمسة الكاسخل بقى أجاركات راح يكون الدو كبلكاسي هو كان كل لايك غير سخل حدا سمجنا له مسانا يلوم أملاخ مسكن بيتروس انتايلو مسيلكم آتو كير كان بنات أمتيلو أجي ناب بيتروس كتأمت مالت هيكونن نبي يوحنس كتأمت مالت هيكونن نابتي علن تباهيلو زولو يسوس كروس بيتروس مسانا سي حدا نجرالو علنا نعخازو وهابي ميلومو سلازي نابت زولوهم نجر نابت زولوهم تحسو نابت كهبو إلهم تقربهم زولو نجر نعو نخك أبابليو أتوكيرو تأميتوهم أتوكير كان بنات أمتيلومو بسمي يسوس كروسوس تنسق إلى مشروع عملاق مسكن سر إلو تسعيب لنا عنكاريتو دما تسنعيب لنا إنا تزاورن إنا تسراسرن نبيت مقدس دما مسقاتهم أتويب لنا لما قلت بشم يسوس كروسوس عنكاريت كاز تتحسكا بتعورا نجركا بتنقيتنك أسيركا زولو نجر بشم يسوس كروسوس تفتح بكا يفتح نجركا يفتح نجركا تأسيرو زولو يفتح بزوح نجرك تقبرنا خالكا بوزح نجر تعسير كاتج أبيتك عب إد سب وديك كاب سب كتلمن يعني تخنا بسبات تجبرك أداو كنا بسبات تزرجح لهم عالت جنا أتوكير كنا بيسوس تأمت أتوكير كنا بيسوس تأمت قريتها برهان بدحريس لزولو زي بازر جبركم خالي لهم عالتي أتوكير كنا بيسوس تأمت هاللويا اتصاب أيتي أتوكيرنا بعد بيترس مستأمته بسم يسوس كرسس تنس أمه تسارسر بك زلل إلى ما بشم يسوس زمانو بملو تجأبيت الزنبر السبعي بروخات حواتي زمانو بملو تخرمي زنبر السبعي بزح نجر كجبر النخ على بقى أجارو سلسة تحزجن لميتشن يروه بروخات حوات إزي حسرت زنبر السبعي دحراي كزلل كسارسر كزاور دحراي سكن تاجرو أملاخي مسكن مسقاتهم كأنا بيت مقدس عاتي
ንኣምላኽ ክብሪ ክህብ ምስኣቶም ከዓ ናብ ቤት መቅደስ ኣትዩ ኣምላኽ ይመስገን ኢየሱስ ክርስቶስ ከምዚ ዝገብር ነገርካ ጥራይ ኣይኮነን ዝፈትሕ ህይወትካ እውን ይልውጥ እሞኒ ናብ ቤቱ ክትኣቱ ይገብረካ ምስኡ ክትጠብቕ ይገብረካ ንኣምላኽካ እንዳመስገንካ ህይወትካ ክትልውጥ ይገብረካ ኣምላኽ ይመስገን ሎም መዓልቲ ብብዙሕ ነገር በቃ ተታሒዝኩም ዘለኹም ብሩኻት ኣሕዋተይ ናይ ገዛእ ርእስኩም ናይ ጥዕና ክኸውን ይኽእል ናይ ደቅኹም ኩነታት ክኸውን ይኽእል ናይ ስድራኹም ኩነታት ክኸውን ይኽእል ናይ ወረቐትኩም ኩነታት ክኸውን ይኽእል ኮንታ ንህይወትኩም ንዕድልኩም ንመጻኢኹም ጨቢጡ ዝሓዘኩም ነገር በቃ ከምዘይ ትንቀሳቀሱ ዝገበረኩም ኣብ ሓንቲ ቦታ ጥራይ ትኾኑ ኢኹም ተጨቢጥኩም ኮፍ ክትብሉ ዝገበረኩም ነገር ኢየሱስ ክርስቶስ መፍትሒ ኣለኩም ብለኩም ኣለኹ በቃ ስም እግዚኣብሔር ጽውዕ ዘበለ ኩሉ ክድሕን ይጽሑፍ ብሩኻት ኣሕዋተይ ኣብታ ዘለኹም ኣጅኹም ኣብታ ዘለኹም ኩነታት ኮንኩም ኢየሱስ በልዎ ናብዚ መፍትሒ ኩሉ ዝኾነ ሞት ሲዒሩ ዝተሰ ኢየሱስ ናይ ብዙሓት ህይወት ዝለወጠ ኢየሱስ ሃሌሉያ መፍትሒኩም ኣውይ ዘሎ ኣምላኽ ይባረኽ ንሱ ነገርኩም ክፈትሖ ንሱ ንሕቶታትኩም ክምልሶ ጥራሕ ደይኮነሲ ኣብ ህይወትኩም ኣትዩ ልብኹምን ክቕይሮ ምስኡ ድማ ብፍቕሪ ክትጣበቁ ድማ ክገብረኩም ኣምላኽ መስገን ንኣምላኽ እንዳመስገንኩም ብሓጎስ እንዳተሰራሰርኩም ኣሜን እዚ ሰብኣይሲ እንዳተሰራሰረ ተጨቢጡ ዝነበረ ህይወቱ ሙሉእ ተጨቢጡ ዝነበረ እንዳተሰራሰረ ብሓጎስ እናዘለለ ናብ ቤት መቅደስ ኣተወይ ዝብለና ህይወትኩም ከምኡ ይኹነልኩም ብሽም ኢየሱስ ብሓጎስ ተሰራሰሩ ብሓጎስ ዝለሉ ንኣምላኽኩም እንዳመስገንኩም መንባር ይኹነልኩም ኣሜን እስከምዚ ኢልኩም ጸልዩ ምሳይ ጎይታ ኢየሱስ ተስፋ ያበኻዩ ዘመነይ ብሙሉእ ንብዙሕ ዓመታት ተጨቢጠዮ ተኸርመዮ ዝነበርኩ ብዙሕ ነገር ክገብር እናኽኣልኩ ብብዙሕ ሕፅረት ግን ተኣሲረ ዝነበርኩ ሕጂ ግና ተስፋይ ንስኻ ምዃንካ ይፈልጥ ኣለኹ ናባኻ ይጥምት ኣለኹ ኣእዳዊ ናባኻ ይዘርግሕ ዕንተይ ናባኻ የተኩር ኣለኹ ጎይታ ኣመስግነካ ኣለኹ ከምዚ ኣኻ ኣበሉ ብሩኻት ኣሕዋተይ ህይወት ኣምላኽ ናባኹም ከኣቱ መታን ህይወትኩም በቃ ኣብ ህይወትኩም መቐይሮ ክኸውን ኣሜን እንታይ ደሰይም ናብራ ድግምግሞ ሽቱ ብሉ በቃ ህይወት ሰልችወኩም ብሓቂ ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትኩም ተዳኣትዩ ንህይወትኩም ክሕድሳይ ኣሜን ንህይወትኩም ክሕድሳይ መንባር ክጥዕመኩም ባህ ድማ ክብለኩም ኣብ ህይወትኩም ድማ ንግስ ወስከ ጎይታ ኢየሱስ እቲ ዝተሰቕለልኩም ብሓቂ መጽሓፍ ቅዱሳይ ዝብል መሲልኩም ንኢየሱስ ክርስቶስ ከም ጎይታና ከም መድሓኒና ከም ህይወትና ከም እንኮን በቃ ኣምላኽና መድሓኒና መናገፊና እንተዳኣ ተቐቢልናዮ ናይ ዘለኣለም ህይወት ከም ዘለና ንጹር ዝኾነ መጽሓፍ ቅዱስ ይዛረበና እዩ ኣብዛ ምድሪ እዚኣ ከዓ ፍሉይ ዝኾነ ምክንኻን እግዚኣብሔር ጓሳና ኮይኑ ንነብር ኣሜን ከምዚኣ እስከንበል ጎይታ ኢየሱስ ኣመስግነካ ኣለኹ ስለይ ኣብቲ መስቀል ዝወዓልካ ስለይ ዝሞትካ ክብሪ ህበካ ኣለኹ ሓጢኣተይ ኩሉ ዝፈልጦን ዘይፈልጦን ዝዝክሮን ዘይዝክሮን ብሽም ኢየሱስ ክርስቶስ ይቕረበለለይ ልበይ ንዓኻ ይኸፍተልካ ኣለኹ ጎይታ ኢኻ ኣምላኽ ኢኻ ይቐበለካ ኣለኹ ዘመን ህይወተይ ኩሉ ንዓኻ ይበካ ኣለኹ ብሽም ኢየሱስ ክርስቶስ ናይ ልበይ ንጉስኩን ኣሜን ኣዝኹም ተባርኹ ሓፍትኹም ናዝሬት ካብ ሲያትል ከተማ ክብረ ትንሳኤ ቤተ ክርስቲያን ዝኾነ መንፈሳዊ ሓገዝ ተዳደልኩም ኣብ ሜሴንጀር ጻሓፉለይ ኣሜን ኣዝኹም ተባርኹ I love you all God bless you ብሩኽ መዓልቲ ብሩኽ ምሸት ንኹልኹም